زبان ایہو پنجاب بجٹ، سرائیکی وسیب دی مالی گمگاری تے لٹ پٹ اتے وانڄ۔ سرائیکی بجٹ پچھ پرتیت فورم دے ہیٹھ اساں اڄ ملتان پریس کلب وچ کٹھے تھئے سے اتے اعلان کریندے پئے سے جو پنجاب بجٹ کوں بطور ہک غیر جانبدار دستاویز پڑھݨ دے بجائے ایکوں ہک ݙڈھپ دے جغرافیہ دے طور تے ݙکھیجے اتے پڑھیجے۔ ساکوں ایں بجٹ اندر صوبائی نقشہ تے ݙاڈھیاں دے ڳڑھ اتے ہیݨیاں دے نواح وچالے چھکل ہک لیکا نشابر تھی ݙسدے۔ ساکوں ایویں ڄاپدا ہے جیویں اساں پنجاب بجٹ دیاں انہاں دستاویزات دی ٻدھ گھیر اچ ہیسے، جنہاں اندر ساݙے لیکھے ہک دھیما دھیما تشدد اتے ہک چپ چپاتی موت لکھیل ہے۔ پنجاب دے صوبائی نقشے اندر تہاکوں سرائیکی وسیب ہک وسیع جغرافیے تے دگھریل ݙسدے، پر ایں صوبے اندر سیاسی تے مالی طاقت دی ونڈ اچ ایندا حصہ بھانگا ککھ وی کینی۔ پیداوار سرائیکی وسیب دی ہووݨی ہے، پر ایں پیداوار دے ونڈ ونڈارے اچ سرائیکی وسیب دا کوئی حصہ بھانگا نی ہووݨا۔ وسائل دی لٹ مار ہووے تاں سرائیکی وسیب دو تکو، وسائل دے حق حقوق دی ڳالھ ہووے تاں وسیب دو کنڈ چا کرو۔ صوبائی خزانے بھرݨے ہوون تاں وسیب تے چڑھ دوڑو، مالی انصاف دی ڳالھ ہووے تاں اکھیں چا نوٹو۔ پنجاب دے بجٹ اندر سرائیکی وسیب دی گمگاری سکڑاں بھلاندرا کینی۔ ایں گمگاری اندر وی طاقت دے ورت ورتاریاں نال کتھائیں سرائیکی وسیب کوں یاد رکھیا ویندے۔ اے پنجاب دی طاقت تے ݙڈھپ دے او تکھے سند سلو ہن، جنہاں نال اساں سرائیکی لوکیں کوں غائب تے حاضر کیتا ویندے۔ اساں پنجاب دے ایں کوڑے افسانے کوں رد کریندے سے، جیندے وچ صوبے دے مختلف علاقیاں اچ راہوݨ آلے لوکاں نال ہکو سویں سلوک اتے برابری دا سکھ چین لکھیل ہے۔ جݙاں وسائل چونڈݨے ہوون تاں پنجاب اتحاد و اتفاق دا راڳ الاپݨ شروع کر گھندے۔ جݙاں ڳالھ ونڈ ونڈارے دی ہووے تاں پنجاب اچ جھک دے بھاشݨ ݙیوݨ کھڑ تھیندے۔ جݙاں ڳݨ مݨ سرائیکی وسیب دی آبادی دی ہووے، اتھوں دے زمیناں دے ریکارڈ دی ہووے، اتھوں ٹیکس اڳاڑݨ دی ہووے یا اتھوں دے الیکشناں تے ووٹاں دی ہووے تاں پنجاب دی بیوروکریسی دیاں پھرتیاں تے قابلیتاں ݙیکھݨ لائق ہوندن۔ پر معاملہ جݙاں سرائیکی وسیب کیتے مختص تھیوݨ آلے فنڈز یا وسیب تے خرچ تھیوݨ آلے فنڈز تائیں اپڑدے تاں پنجاب بیوروکریسی دیاں تمام ضرباں تقسیماں گڑبڑ تھی ویندن۔ اڄ دے ایں بجٹ سیمینار اچ جنہاں انگ اکھراں یا اعداد و شمار تے ڳالھ مہاڑ تھئی ہے، اوندے اچ اے ڳالھ نشابر تھئی ہے جو پنجاب دے کل اے ڈی پی بجٹ اچ سرائیکی وسیب دا حصہ بھانگا سکھݨا 10% یعنی 752 ارب دے ڈویلپمنٹ بجٹ وچوں تقریباً 76.2 ارب روپے ہے۔ جݙاں جو بجٹ دا وݙا حصہ پنجاب بھر دے زمرے اچ ڳجھا تے لکل رکھا ڳئے۔ پنجاب بجٹ اندر تعلیم، صحت، آبپاشی، زراعت اتے خصوصی نگہداشت دے شعبیاں اچ سرائیکی وسیب بجائے طاقت دے محض ہک لوڑ دے طور تے ابھردے۔ وسیب دیاں ݙکھ مصیبتاں چٹے ݙینہہ روک نشابر ہن، جݙاں جو ایندے حق حقوق لکے ڳجھے تے غائب ہن۔ پنجاب بجٹ دے اے ڈی پی سرائیکی وسیب کیتے مختص تھیوݨ آلے 35% فنڈز دی رنگ فینسنگ یا محفوظ حد بندی آسان کوئنا ہئی۔ اے ہک ابہام یا کنفیوژن ہئی۔ ایندے اندر ایں ڳالھ دی منوت ہئی جو سرائیکی وسیب دے حصے کوں صوبے دے مجموعی بجٹ کنوں انڄ رکھ کراہیں ایندے تحفظ دی راکھی دی لوڑ ہے۔ اساں نسے سمجھیندے جو بجٹ اچ سرائیکی وسیب دے حصے دی رنگ فینسنگ مکاوݨ کوئی تکنیکی توازن دا معاملہ ہے، بلکہ ساݙے ݙیکھݨ اچ رنگ فینسنگ کوں مکاوݨ دا مقصد پنجاب سرکار دے انہاں صوابدیدی اختیارات کوں بحال کرݨ ہے، جنہاں راہیں سرائیکی وسیب کوں فنڈز ݙیوݨ اچ ڈھیل گھس کیتی ویندی ہے۔ وسیب کیتے مختص فنڈز وسیب توں ٻاہروں خرچ کیتے ویندن یا وت انہاں فنڈز کوں عملی طور تے ختم کر ݙتا ویندا ہے۔ اساں لہذا ایں ڳالھ دا اعلان کریندے سے جو شفافیت ضروری ہے پر کافی کینی۔ سکھݨا معلومات دی فراہمی تے لوک جی نئیں سڳدے۔ انہاں کوں اپݨی دھرتی تے جیوݨ کیتے سیاسی تے مالی اختیارات تے حقوق لوڑیندن۔ سرائیکی وسیب ہݨ مزید پنجاب سرکار دربار اڳوں مدعی بݨ کے نئیں رہ سڳدا۔ لوڑ ایں ڳالھ دی ہے جو ادارہ جاتی سطح تے سرائیکی وسیب کوں ایندے سیاسی تے مالیاتی اختیارات ݙتے ونڄن۔ اڄ جیکر سرائیکی صوبہ بݨ ڳیا ہووے ہا تاں این ایف سی اچ ایندا حصہ تقریباً 1597 ارب ہووے ہا۔ اساں اڄ ایں ڳالھ دا مطالبہ کریندے سے جو سرائیکی صوبہ بݨݨ تئیں پنجاب بجٹ اچ سرائیکی وسیب دے مالیاتی حصے کوں تحفظ ݙیوݨ کیتے ایندی رنگ فینسنگ بحال کر کے ایکوں قانونی تحفظ فراہم کیتا ونڄے۔ بجٹ دستاویز اندر مختلف ترقیاتی سکیماں کیتے مختص تھیوݨ آلے فنڈز دیاں تفصیلات ضلعی سطح تے درج کیتے ونڄن۔ پنجاب بھر دیاں ترقیاتی سکیماں کیتے مختص تھیوݨ آلے فنڈز دے ضلعی سطح تے انگ اکھر ݙتے ونڄن اتے صحت، تعلیم، زراعت، آبپاشی، اعلیٰ تعلیم اتے صحت دی خصوصی نگہداشت تے خرچ تھیوݨ آلے فنڈز دی خود مختار آڈٹ یا پرکھ پڑچول کیتی ونڄے۔ ایندے نالو نال اساں ایں ڳالھ دا وی اعلان کریندے سے جو پنجاب سرکار دے بجٹ اچ سرائیکی وسیب نال تھیوݨ آلے وانڄ تے دروہ کوں وکھرے سرائیکی صوبہ دے مطالبہ توں انڄ کر کے نی ݙٹھا ونڄ سڳدا۔ انڄ سرائیکی صوبہ متوں اساں ہمیش پنجاب سرکار دربار دیاں ترجیحات اتے فیصلیاں دے محتاج رہݨا ہے۔ صرف علیحدہ صوبہ دی صورت اچ ہی وفاق توں اپݨے حقوق منگݨ دے اساں قانونی دعویدار بݨ سڳدے سے۔ اساں ہک واری ولا ایں ڳالھ تے زور ݙیندے سے جو وفاق پاکستان کوں متوازن اتے منصفانہ بݨاوݨ کیتے سرائیکی صوبہ ضروری ہے۔ سرائیکی وسیب دا معاملہ سکھݨا کہیں بجٹ کالم تائیں محدود کائنی، نہ اے کوئی انتظامی چتاوݨی ہے اتے نہ ہی کوئی منزل۔ اے معاملہ ہے سرائیکی لوکاں دا، انہاں دی وکھری زبان تے کلچر دا، ایں زبان اتے کلچر اندر محفوظ تھئے انہاں دیاں یادداشتاں دا، کہیں جیندی جاڳدی وسوں دا۔ لہذا اے سمورا معاملہ سیاسی مسئلہ ہے۔ سرائیکی وسیب دے وکلا، شاگرداں، کساناں، پورھیتاں، استاداں، تریمتیں نینگراں اتے تمام جمہوری طاقتاں اڳوں ساݙی ارداس ہے جو بجٹ اچ سرائیکی وسیب نال تھیوݨ آلے دروہ تے ہک ہک انگ اکھر کوں اپݨی روز ݙیہاڑے دی ڳالھ ٻول اچ آݨن، ایکوں اپݨے سیاسی بحث مباحثے دا حصہ بݨاون اتے ایکوں اپݨا سانجھا سیاسی بیانیہ بݨاون۔ ݙاڈھیاں دی ٻہی کھاتے اچوں نکل کراہیں اپݨا حساب کتاب ساکوں آپ کرݨا ہے۔ منظور ہے قرارداد؟ تے ݙوجھا اے کہ اے دوستاں ڳالھ کیتی ہے، ٻہوں سارا اتھاں ہݨ بجٹ ڈسکلوژر دا معاملہ ہے کہ سکیماں ہے، ساکوں پتہ نہیں لڳدا کتنا مختص تھئے، کتنا نہیں تھیا، کتنے ایلوکیشن تھئن، کتنے پچھاں ول ڳئن۔ تاں اے ہک پورا گنگاری the project ہے کہ جتھوں ساکوں جتھاں سنڄاݨ نہیں منی ویندی، اتھاں جتنے پیسے ہن، مالی معاملات ہن، اتھوں ہی ساکوں گنگار کیتا ویندے۔ تاں اساں دوستاں دی صلاح ایہو ہئی کہ ہک RTI وی فائل کیتی ونڄے انہاں اداریاں کول، فائنانس کمیشن ہے، جیویں پنجاب دے ادارے ہن، کہ او ساری اے تفصیلات پبلک کرن، لوکاں کوں اے جمہوری حق ہے، آئینی حق ہے کہ انہاں کوں پتہ لڳے کہ انہاں دا حصہ بھانگا کتنا ہوندے بݨدا ہے۔ تاں ایندے کیتے جیڑھے نمائندے ہن مختلف پارٹیاں دے، انہاں دوستاں کوں ارداس ہے کہ او ایندے اچ سائن کرن۔ اگر او ایندے سہمت ہن تاں کہ RTI ساکوں فائل کرݨی چاہیدی۔ او انہوں ولدا آندا ہے، نہیں آندا، او وی ساݙی ہک سیاسی ہک او ہوسی کہ پنجاب حکومت ایکوں بالکل پبلک نہیں کریندی۔ تے اگر او آندا وی ہے تاں ساکوں پتہ لڳسی ساݙے نال کیڑھا دروہ تھئے، ساݙی کتنی لوٹ مار تھئی ہے۔ تاں اے دوستیں کوں ارداس ہے کہ سائن کریسن۔ شکریہ۔ تے ہاں، I think colonel نواز وینس صاحب دی، راشدہ بھٹہ صاحبہ، بخاری صاحب، اے دوست جیڑھے ہیں۔ سٹیج تے دوست آ ونڄن، ہاں، ادی راشدہ بھٹہ، فرحان بھٹہ، وینس صاحب، بخاری صاحب، سارے دوست جیڑھے نا واری واری دے اتے ہیں۔ پچھوں سارے آ ونڄن، ہکو تصویر بݨ ویسی نا۔ جی ہاں، سارے دوست آ ونڄن، اتھیں پچھوں کھڑ تھی ونڄن۔ اے ولا ہک ریکارڈ اچ ہی آ ویسی، ویڈیو تصویر اچ کہ RTI file تھیندی پئی ہے۔